السلام علیکم ناظرین امینی سیریال میران ٹی وی نیوز ہے یہاں وہاں سائرہ زمین سب کا پیری ایک نظر خاص خاص خبروں تھے سندھ حکومت صوبے میں شکی ڈومی سائلن کی چھڑ چھان لائے اپلیٹ کمیٹی جوڑی چھڑی کمیٹی میں پارلیمانی قانون وارو سیکرٹری یونیورسٹی ایم بورڈ وارو سیکرٹری ایم بیا شامل کمیٹی سکروٹنی کرے شکی ڈومی سائلن ایم پی آر سی جی نشاندہی کندی خانپور بھر سائنٹس ہائیوے تے لنجو لاڑی وٹ ہتھیار بندن جی مسافر کوچے ہی ٹرک تے فائرنگ چار مسافر زخمی ہتھیار بند ٹرک ڈرائیور شکیل پٹھان کے اغوا کرے گیا تنگوانی جی مین بازار وارے علاقے ماں جوابدارن ہتھا مبینہ طور ہندو ناری اغوا تھانے تے رپورٹ داخل ناری جی والد تخت توری جو چون آئے تے ہتھیار بندن تھی کویتا کے ہتھیارن کے زور تے زبردستی اغوا کرے گیا ہیں We'll be right back.